السلام علیکم دوستو، میں محمد حارث، تساں ݙیہدے میرا یوٹیوب چینل حارث خان ولاگ تے نال فیس بک پیج ݙیہدے پئے وے۔ انشاءاللہ امید رکھساں سارے دوست خیر خیریت نال ہوسن۔ دوستو، اڄ اساں عامر خان دے بھاݨ تے آئے ہوئے ہیں۔ اوندا ٻہوں پیارا اور خوبصورت گھوڑا ہے، اڄ تہاکوں او ݙکھیندے ہیں۔ تے سویرے سویرے the time ہے، چھوہر اوندی کسرت کریندا ودے، اوکول پچھدے ہیں۔ السلام علیکم۔ حال ہے شیر ہوئے؟ اللہ صحیح نا، کسرت کریندا نا سویرے سویرے۔ شوقین حضرات کوں ݙکھیندے، سویرے the time ہے، بھرا کسرت شروع ودا ہے۔ تے ریس میس بھڄاسو یا نا؟ ریس کونی، حالے تیاری چ ہے۔ اے کتنے سالاں دا تھیا کھڑا ہے؟ کتنے سالاں دا؟ مکمل 10 سالاں دا تھیا کھڑا ہے۔ ایندا مطلب اے گھوڑا وݙا ہے، اے ریس کول ٹپا کھڑا ہے اس ٹائم۔ تے سویرے the time چھوہر کسرت کریندا ودے، تہاکوں اے گھوڑا ٹور کے ݙکھیندے۔ ݙیکھو بھرا شوقین حضرات، ماشاءاللہ، ٻہوں ہی پیارا گھوڑا، اللہ تعالیٰ نصیب کرے انہاں دے۔